کملا آ کے تھی۔ اللہ کرم۔ او پولیس والاں تے گزارش کرینداں بھائی، ساݙا سربراہ بھرا ہے، ٹھیک ہے، ایندے نال برا نہ برا حشر کیتا، ٹھیک ہے، لیکن میں تہاݙے کوں ہتھ بند۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ رات دے ویلے ولاگ کریندا پیاں شروع، تے ویلے جلدی جلدی ساݙے چینل کر گھنو سبسکرائب۔ ݙیکھاں دکان چ ویندا، اللہ خیر کریسی۔ اڄ وی میں دکان کھلی پئی کیونکہ دوستاں کول ٻیٹھے ہیں، گپ شپ لائی رہے ہیں۔ تے سامݨے لائٹاں وی ساریاں آن ہن، اللہ کرم کریسی۔ اے کیا ہے؟ اے یار میݙے امتیاز بھائی دا بھائی ہے، ایکوں کے تھیا پئے؟ یا اوکوں ونڄ کے ویور ݙسائیں دا پتہ نہیں ایکوں کے تھیا پئے، دی حالت چیک کرو۔ میݙا امتیاز چاچو ہے نا، اوندا اے بھائی ہے، تے میݙا چاچو تھیندا۔ ایکوں یار پتہ نہیں تھیا کے پئے، نشائیاں آلی ایکٹنگ کریندا پئے، تساں ݙساویں ݙیکھو تو صحیح۔ تے میں اوکوں ویندا گھر ڳولیندا کتھائیں، او ہوسی تھائیں کتھے ودا ہوسی، ودا ہوں۔ ایݙو کال کریندا ودا، چاچو، چاچو، تساں ایݙے کال اچ کھڑے وے۔ ہاں۔ تے او سامݨے تہاݙا بھرا، بھائی کوں پتہ نہیں کے تھیا پئے۔ پتہ نہیں، اندر ڄلو تو صحیح۔ کیڑھا بھائی، کیڑھا؟ تہاݙا بھائی کوں ݙیکھو، وݙا، وݙا، وݙا بھائی ݙیکھو سامݨے۔ اے سامݨے ݙیکھو تو صحیح، کے تھیا پئے؟ ہیلو۔ کیا مسئلہ ہے؟ کجھ کونی میں۔ ݙیکھو تو صحیح۔ او چا، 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 چا۔ کملا آ کے تھی۔ اللہ کرم کریسی یار، کے تھیا؟ کے ہیس، کے ہیس؟ پچھو تو صحیح۔ میں تیرا بھرا لالا ہاں۔ لالا جو ہے تو میں تو ایک سیج تے پیا ہاں۔ اے ایکٹنگ ݙیکھ کیڑھی کریندا پئے، نشائیاں ݙیکھ تے۔ اوئے اللہ دا بندہ، جتی کیندی پاتی ہوندی؟ ݙیکھ کے توں، تیکوں نویں جتی، جتی کے؟ اوئے اوئے، توں کے تھی ڳئے لالے میرے کوں؟ آ ڄل گھر توں اپݨے کول ڄل آ۔ نہ گھر ڄلوں، کتھاں ٻیٹھے، کتھاں ترکیاں ٻیٹھے۔ پتہ نہیں۔ خیر ہی۔ آ لالا۔ کتھاں، کتھاں؟ اللہ، اللہ۔ خدا۔ بھلا کتھاں پئے اتھاں؟ کی تھی ڳئی؟ پتہ نہیں تھی۔ یہ تے نشئی دے تے چڑھاؤ، برا تھیوے، اللہ برباد کرے کتی۔ اوئے ہوئے، اوئے خدا خوف۔ پتہ نہیں کہ تھی کے ڳئی ہے یار۔ آرام، آرام نال، آرام نال نپے۔ ایویں میں سدھا گھر نہیں ویس گھر۔ چاچو کوں چھوڑ کے تساں آ کے تساں تے تاں پریشان ٻیٹھے ہو، پریشان کیوں ٻیٹھے ہو؟ یار، او مسئلہ اے ہے، پریشان میں تاں ٻیٹھاں۔ جی ہاں۔ اے ساݙا وݙا سیاݨا بھرا ہے۔ ٹھیک ہے، ایندی وجہ نال سارا یکا نظام چلدا پیا ہے۔ جی ہاں، جی ہاں۔ ایکوں تقریباً ݙو ݙیہاڑے تھی ڳئے، اساں لبھدے رہے، ولا گھر ول آئے، ولا جلے گھر ول آئے، وت بالکل ٹھیک ہے۔ جی ہاں۔ وت ہک دفعہ میں اتھے کال کھڑا سݨدا، میرے کول ہک بھائی آئے، اوں آکھیا، ڄل تیرے بھرا دی طبیعت خراب ہے، پتہ نہیں انہوں کے تھیا پئے۔ جی ہاں، جی۔ میں جس ٹائم اتھے ڳیا تاں اے اس ٹائم ٻہوں یعنی کہ ناساز حالت اچ آئی، یعنی کہ میں ایکوں نپے، اے بھرکدا، اݙے ڈھاوے، اݙے ڈھاوے۔ میں آکھیا، اینوں پتہ نہیں کے تھی ڳئے۔ جی ہاں۔ اے اصل اچ آ ڳئی ہے چرسیاں دے ہتھیں۔ شکر ہے میں لڳا آیا، میں جی ہاں، پتہ لڳ ڳیا بالکل دکان لڳا ہے نا۔ میں جیڑھے ݙٹھے چرسیاں دے ہتھیں آ ڳئے، میں اتھوں ایکوں چائے جیڑھے گھن آیا، بھڄ دے اتے ٻہوں اوکھا میں ایکوں گھن آیا۔ اچھا۔ ٹھیک ہے، جیڑھے اتھے بھڄ دے اتے ایکوں میں گھن آیا، یعنی کہ ایندی اوکھا طبیعت۔ میں اتھے گھیل گھول کے ایکوں بھڄ دے اتے ٻلہایا، اساں ایندا علاج یعنی کہ کریندے رہے۔ میکوں ڈاکٹر صاحب ݙسائے بھئی ایکوں تقریباً ترائے ݙینہہ تھئے ڳئن بھئی ایکوں نشے دی حالت اچ ودا رہی، اینوں کوئی اپݨے گھر دا پتہ کونی۔ جی ہاں۔ اینوں نشے تے چڑھیندے رہن۔ اے جیڑھے جہاز لوک، آوارہ لوک ودن، جی ہاں، جی۔ پولیس والاں کوں وی اطلاع کیتا ونڄے، آوارہ بنداں کوں یعنی کہ نپا ونڄے۔ جی ہاں، جی ہاں، ٹھیک ہے، انہاں دے خلاف قانونی کارروائی کیتی ونڄے۔ جی ہاں، جی۔ ہݨ ساݙا گھر دا سربراہ بندہ ہے، اڄݨ تک او ٹھیک کونی۔ جی ہاں، او ذہنی توازن اوندا ٹھیک کونی، کیوں جو اوں چرس کݙاں نہیں پیتا۔ وݙا وݙا تہاݙا بھائی ہے سربراہ۔ جی ہاں، بالکل، ساݙا وݙا وݙا بھرا ہے۔ ایکوں سمجھ نہیں آندی، ایکوں اشتہاری کر چھوڑے، ایکوں اپݨی لائن اچ یعنی کہ انہاں چاڑھ چھوڑے۔ اچھا۔ نشے اتے۔ جیڑھے ٹائم ایکوں ابھریندے ہیں، بھلا بلکہ کہیں کہیں ٹھیک تھی ویندے، کہیں کہیں ایویں اودے ہݨ میرے سامݨے گھر چھوڑا ہے، اتھاں کھٹڑیاں بھنی پیا ہے۔ بالکل، اے آ ساری چارپائی پئی ہے، او ہی تروڑ سٹی ہے۔ ایندی کوئی سمجھ نہیں آندی بھئی اے کہڑے کہڑے اے میری دکان تے اچھا، اے بعض اوقات وت گندیاں چنگیاں جائیں تے پھر سمجھ نہیں آندی۔ جی ہاں، جی ہاں، بس اللہ وارث ہے۔ اللہ پاک وارث ہے یار، ہݨ ایندا علاج کرویندے پئے ہیں، اللہ کرے اس تے یار ٹھیک تھی ویسی۔ باقی میری اپیل ہے بھائی پولیس والے بھراواں کوں، اہلکاراں کوں، بھائی تساں انہاں نشئیاں دے بارے سوچو۔ جی ہاں، جی۔ بن کے انہاں دے اڳوں پولیس والاں دے گزارش کرینداں بھائی ساݙا سربراہ بھرا ہے، ٹھیک ہے، ایندے نال برا نہ برا حشر کیتا، ٹھیک ہے، لیکن میں تہاݙے اڳوں ہتھ بنداں، رو کے عرض کرینداں بھائی تساں انج کریسو، انہاں نشئیاں توں بھائی اے جیڑھے جہاز لوک ہن، یعنی کہ آوارہ لوک ہن، انہاں توں بچیسو انہاں کوں، ٹھیک ہے، کیوں جو ساݙا اپݨا وݙا نقصان تھی ڳئے، سانوں احساس تھیندا ہے کہیں ٻئے دا ایہو جیہا کم نہ تھی ونڄے، ٹھیک ہے؟ جی ہاں، جی ہاں۔ مہربانی ہوسی انہاں پولیس والے بھراواں دی وی، تے انہاں دے اڳوں میں گزارش کریساں، ہتھ بنھ کے اپیل کریساں۔ والسلام۔ ویور، سارے دوستاں کوں اپیل ہے کہ انہاں نشئیاں کوں بچاؤ، نشئیاں توں بچو، ایویں نہیں؟ جی ہاں، بالکل۔ ہݨ ایویں سارا نوجوان بندہ نشئی بݨ ڳیا۔ بالکل، اے نشئی کوں کوئی پتہ نہیں گھر دا، ایندے حالانکہ اپݨے ٻال ٻچاں والے نوں کوئی علم ہی کونی۔ ٹھیک ہو گیا۔